بای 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 بای. انا پولداری به خودم حلال. آدم گشتیم برم اوج دام بگیرم، برم فلان جاده دام بگیرم، اوج دام بگیرم که خوشروی. آخه همین یه جای خوشرو خودت برای خودت بساز، به حضور دام بگیر. کی باید آدم دیگه بیای دام بگیر آخه. السلام علیکم. ای و علیکم بر سلام. بابی لبای همون گفتگیم برآمد. چی برآمد؟ بابی یادت برآمد؟ چی آخه چی برآمده؟ من گل سیاگوش برآمد. تلفنی 15 Pro Max، آیفون 15 Pro Max برآمد. قفا مونده ای ده بچم. ده حد ای جمعیت قفا مونده ای. حال تلفنی آیفون 16 Pro Max برآمدگی ای. این چرا ای بابیت پرس. فهمیدی؟ خیلی خریم بابی. چه؟ نمیخریم. ای اون تلفن گرفتگی مکه چی آورو گرفتم که با متد آیفون 16 Pro Max میخریدم. ها؟ انا بعد تلفن خریدن من تر التماس کردم که بچه می همون خیلی مکتبی با آوروی خوشرو که تمام زبانهای خارجی رو یاد میگیری. گفتم برو بخون. نخوندی نخوندی. انا گفتم که عقلا همین در مکتب ایگون فن عقلا یه بهای سه بگی که وقتم خوش شما تا عقلا دو هم نمیگیری. تا همون تلفن گرفتگی ده عقلا یک سخنی خوش نگفتی. ما یک گپی خوش گفته نمیتونی تو نگفتی. میتونم بابی. چرا میتونی؟ خواهی به مامان فرار کن بعد در پیش هر ده یک گپی خوش گام بزن بابی. محمد تده تلفن خریدگی نیستی. تلفن بابیت خریده تا سخنی خوش خودم ده بگو که جانم راحت کنه. مالش مالش بابی. بگو بابی لبای کامپیوتر منیجر کو سلام گفت تا گفت که دو روزه بابی نمیاد. چوا بگی دست پس دست که بابی هم دست شویی هست نیست که ظفر جان красавчики باباش. من تده تلفن آیفون Pro Max میخرم چه خالش قطی نوشنیکم در کار هست ای تا که زنو کاکتا بگیری. ظفر جان ظفر جان السلام علیکم. السلام علیکم. ظفر جانی در کاری کو بگو کی بیکاری. ظفر جانی در کاری تا هزار کس در کاری. ظفر جان بیا بریم سویتای خونی ما رو ساز کن که کمپیر یخ کرد خونه که رفتیم سویتای خونی. بابی جان بابی جان این ما حاضر یک کار آموزم دیده شم نمی یک ابی چک میکنم عقب میرم. کامپیر اوقات تیار داره رفتم میخری. اقلام یک بوده کم ببینم آخه عقب میرم بابی جان. نی ها ها باب ایده داری خونه آخه شما بیجا عبید کنی به اجایی میریم بابی آخه. نی رحمت اکن برام که کامپیر زیغ نشو در آبیو در آبیو همین یک خونه میدونم ها انتظار شام میام. شیت شیت من ایجاد میکنم. ها آبیو تو بکردم آخه یک ساعت یک минут شد که میومده. یک ساعتش طاقت کردم نکردم یک минут شد نمیتونم. ظفر ظفر لبای بابی. دختر ما السلام علیکم. و علیکم السلام. به خانه بدرین. نه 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 رحمت آقا خیلی کدو نمیش وقت نیست آخه. سویتوی خانه ویران. ظفر جان گفته که حاضر میام این حاضر میام گفتیش یک ساعت این 3 минут شد. آخه کامپیر خانه که دیگه کرده بگوش چه کن بیا یه جای بریم ما. من حاجت خانه دای بابی. ای واه بچه خیلی خیلی همین که برومد بگو که ما آماده بودم. بگوشم بگوش که در بیا التماس دک. ای وای کاش که وقتش میخوندم خودم همین کسبه رو یاد میگرفتم. بگوش در بیا در بیا. ظفر ظفر الله بای بابی. آخه کجا ده همون ظفر کو؟ حاجت خانه دای بابی. تو بکرده آخه من همین یک ساعت پس که 4 باره میام Ҳами 4 бора мегӣ ки дар ҳоҷатхона. Нахо одам дар ҳоҷатхона 4 соат бишини, я? Чӣ гум карда ки намероя? Ман ранги шумо бобӣ ҳами 4 соат айкиш да дорум. И, о шумо свет дорен ку. Чо карда чӯ зуфар намерои сабаб чие охи? Ма пароли телефонши ёфтум бобӣ. Анака 4 соат чид ки вай дар ҳоҷатхонай. Ма боша 4 соат чи дар ана ҳамиҷа ждат дорум.